ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. شۆھرەت مۇتەللىپنىڭ بىيولوگىيەلىك تەتقىقاتىدا خىتاي بىلەن ھەمكارلاشقانلىقى غۇلغۇلا قوزغىدى. ئامېرىكىنىڭ چىكاگو شەھىرىدە ئىككى چوڭ پائالىيەت ئۆتكۈزۈلدى. ئۇيغۇر ئالىمى شۆھرەت مۇتەللىپ غول ھۈجەيرە ساھەسىدىكى بۆسۈش خاراكتېرلىك نەتىجىلىرى بىلەن ئامېرىكا ۋە ياۋروپانىڭ تەبىئىي پەن ساھەسىنى زىلزىلە كەلتۈرگەن ئىدى. شۆھرەت مۇتەللىپ تەبىئەت ۋە غول ھۈجەيرە غولى دېگەندەك خەلقئارادىكى ئەڭ چوڭ نوپۇزلۇق تەبىئىي پەن ژۇرناللىرىدا ئۆزىنىڭ ھۈجەيرە ساھەسىگە مەنسۇپ ئەڭ يېڭى تەتقىقات نەتىجىلىرىنى ئېلان قىلىپ كەلگەن ئىدى. ئەمما يېقىندىن بۇيان بىر قىسىم ئىجتىمائىي تاراتقۇلاردا شۆھرەت مۇتەللىپنىڭ خىتاي ئالىملىرى بىلەن ھەمكارلىشىپ، گېن تەتقىقاتى بىلەن شۇغۇللىنىۋاتقانلىقى ھەققىدە تۈرلۈك ئۇچۇرلار ئوتتۇرىغا چىقىشقا باشلىدى. فېيسبۇك بەتلىرىدە تارقالغان بۇ ھەقتىكى مەلۇماتلاردا شۆھرەت مۇتەللىپنىڭ خىتاي ھۆكۈمىتى تەمىن ئەتكەن زور سوممىلىق تەجرىبە خىراجىتىنى قوبۇل قىلغانلىقى، شۇنىڭدەك خىتاي ھۆكۈمىتى قۇرۇپ بەرگەن تەجرىبىخانىدا خىتاي ئالىملىرى بىلەن بىرلىكتە گېن تەجرىبىسى قىلىنىۋاتقانلىقى ئېيتىلىدۇ. مۇھاجىرەتتىكى ئۇيغۇر جامائىتىنى ھەممىدىن بەك چۆچۈتكىنى خىتاي ھۆكۈمىتىنىڭ ھەقسىز سالامەتلىك تەكشۈرۈش نامىدا نەچچە مىليون ئۇيغۇرنىڭ تولۇق گېن ئەۋرىشكىسىنى توپلاپ بولغانلىقى ھەممىگە مەلۇم بولغان ئەھۋالدا، ئۇيغۇر خەلقى پەخىرلىنىپ يۈرگەن بىر ئۇيغۇر ئالىمنىڭ ۋاسىتىلىك ھالدا خىتاي ھۆكۈمىتىنىڭ ئاللىقانداق مۇددىئالىرى ئۈچۈن خىزمەت قىلىشى بولدى. ئامېرىكىنىڭ ئەڭ داڭلىق مەكتەپلىرىدىن بولغان ماسساچۇسېتس تېخنولوگىيە ئىنستىتۇتىنىڭ پروفېسسورى، خەلقئارا تۆرەلمە غول ھۈجەيرە ساھەسىدىكى ئەڭ نوپۇزلۇق ئالىملارنىڭ بىرى بولغان مايسەم بۇ ھەقتە ئاڭلىغانلىرىنى بايان قىلىپ، مەن شۆھرەت مۇتەللىپنىڭ مۇشۇنداق ئىشلارنى قىلىۋاتقانلىقىنى ئاڭلىغان. بۇ ئىشلار 2015 ۋە 2016-يىلى باشلانغان. شۇ ۋاقىتتا خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇنىڭغا مەخسۇس بىر تەجرىبىخانا ئېچىپ بەرگەنلىكى، خۇسۇسىي ئىنستىتۇت نامىدا ئاتالغانلىقىنى ئاڭلىغان ئىدىم. ئەمما خىتايدا راستتىنلا ھۆكۈمەتنىڭ باشقۇرۇشىدا بولمايدىغان مۇشۇ خىلدىكى خۇسۇسىي تەتقىقات ئورۇنلىرىنىڭ بار-يوقلۇقىنى سورىسىڭىز، مەن بۇنىڭغا بىر نەرسە دېيەلمەيمەن. خىتايدا خىتاي كومپارتىيىسىنىڭ قولى تەگمەيدىغان بىرەر شەيئىنىڭ بارلىقىدىن بەكمۇ گۇماندىمەن. دېمەك، بۇنداق ئەھۋالدا خىتايدا تەتقىقات بىلەن شۇغۇللىنىدىغان ئادەم جەزمەنكى ئۆز تەتقىقاتىنى خىتاي ھۆكۈمىتى ئۈچۈن قىلىدۇ. يەنە كېلىپ خىتاي ھۆكۈمىتىنىڭ كونتروللۇقىدا بولمايدىغان ھېچ نەرسە بولمايدۇ. شۆھرەت مۇتەللىپ ئەنە شۇنداق مۇھىتتا ئىشلەۋاتىدۇ، دېگەن. شۆھرەت مۇتەللىپ يازما بايانات ئارقىلىق، مەن بىر ئۇيغۇر ئەۋلادى بولۇش سۈپىتىم بىلەن ئۇيغۇرلارنىڭ ئاز سانلىق مىللەت سۈپىتىدە زىيانكەشلىككە ئۇچراۋاتقانلىقى ھەققىدىكى خەۋەرلەردىن تولىمۇ ئەندىكمەكتىمەن. مەن خەلقئارادىكى رەھبەرلەرنى ئۇيغۇرلارنىڭ ھەقلىرى ۋە ئەركىنلىكىنى قوغداش كۈرىشىنى داۋام ئەتتۈرۈشكە دەۋەت قىلىمەن. مېنىڭ بىر ئالىملىق سالاھىيەتتە تەتقىقات بىلەن مەشغۇل بولۇشۇم ئىنسانىيەتنىڭ ئومۇمىي ھاياتلىق سۈپىتىنى ياخشىلاشنى نىشان قىلىدۇ. ھازىرقى زامان پەن تەتقىقاتى ئوخشىمىغان ئارقا كۆرۈنۈش ۋە دۆلەت تەۋەلىكىدىكى كۆپلىگەن ئالىملارنىڭ ھەمكارلىقىنى تەلەپ قىلىدۇ. شۇڭا مەن كۆپلىگەن دۆلەتلەردىكى تەتقىقاتچىلار بىلەن، جۈملىدىن خىتايدىكى ئالىملار بىلەن ھەمكارلىشىپ خىزمەت قىلىمەن، دېگەن. ئامېرىكىدىكى چوڭ مۇسۇلمانلار تەشكىلاتىنىڭ بىرى بولغان سوندېۋىسون شىركىتى 12- ۋە 13-ئاپرېل كۈنلىرى ئامېرىكىنىڭ ئوتتۇرا رايونىغا جايلاشقان چىكاگو شەھىرىدە ئىككى چوڭ پائالىيەت ئۆتكۈزۈلدى. بۇ پائالىيەتلەرنى تەشكىلاتنىڭ رەئىسى ۋە بىرما ھەرىكەت قوشۇنى تەشكىلاتىنىڭمۇ رەئىسى دوكتور ئابدۇلمالىك مۇجاھىد ئورۇنلاشتۇردى. ئابدۇلمالىك پائالىيەتكە مېھرىگۈل تۇرسۇننى ئىسپات بېرىشكە، شۇنداقلا زۆرۈر بولغاندا ئۇيغۇرلارنىڭ بېشىغا كەلگەن پاجىئەلەر ھەققىدە مەلۇمات بېرىشكە تەكلىپ قىلدى. بىرىنچى پائالىيەت لېكسىيە سۆزلەش ۋە ئىسپات بېرىش پائالىيىتى بولۇپ، ئۇ چىكاگودىكى ئەڭ چوڭ مەسچىتتە ئۆتكۈزۈلدى. ئىككىنچى كۈندىكى پائالىيەت ئىئانە توپلاش زىياپىتى بولۇپ، ئۇنىڭغا كەلگەنلەرنىڭ كۆپىنچىسىمۇ چىكاگودىكى مۇسۇلمانلار بولدى. چىكاگو ئامېرىكىدىكى مۇسۇلمانلار ئەڭ كۆپ توپلاشقان شەھەرلەرنىڭ بىرى بولۇپ، ئۇ ھەم سابىق ئامېرىكا پىرېزىدېنتى ئوبامانىڭ يۇرتى بولىدۇ. كىشىنى خۇشال قىلىدىغان ئىش، بۇ پائالىيەتتە جەمئىي 145 مىڭ دوللار ئىئانە قىلىندى. ئامېرىكا كالىفورنىيە شتاتى لوس ئانژېلېس ئوبلاستىدا جەمئىي 38 شەھەر بار بولۇپ، سانتا كلارىتا جىلغىسى ئاشۇ 38 شەھەرنىڭ بىرسى. ئەتراپتىكى باشقا تۆت شەھەر قوشۇلۇپ، كالىفورنىيەنىڭ 25-رايونى دەپ ئاتىلىدۇ. 14-ئاپرېل شەھەر ئەتراپىدىكى ئۈچ-تۆت مەسچىتنىڭ ئىماملىرى بىرلىشىپ، سانتا كلارىتا شەھىرىدە سايلانغان ئەمەلدارلار بىلەن كۆرۈشۈش پائالىيىتى ئۆتكۈزۈلدى. بۇ پائالىيەتكە كېدى خېلىل خانىم قاتناشتى. ئالىمىمىز ئەركىن سىدىق ئەپەندى ۋە باشقا يىغىنغا قاتناشقان ئۇيغۇرلار خېلىل خانىم بىلەن كۆرۈشۈپ، ئۇيغۇرلارنىڭ كەلگۈسى ئۈچۈن بەزى پىلانلارنى تۈزۈپ چىقتى. نۆۋەتتە بىر قىسىم جىددىي خەلقئارا خەۋەرلەرنى سۆزلەشكە خىزمەتدىشىم مۇھەممەت ئەزىزنى تەكلىپ قىلىمەن. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. ئامېرىكا جاسۇسلۇق گۇمانى بىلەن خىتاي تەتقىقاتچىلىرىغا ۋىزا چەكلىمىسى قويۇشنى كۈچەيتتى. خىتاي دائىرىلىرى ئادەم يۈزىنى پەرق ئېتىش تېخنىكىسىنى ئىشلىتىش دائىرىسىنى كېڭەيتمەكتە. تۆۋەندە دىققىتىڭلار خەۋەرلىرىمىزنىڭ تەپسىلىي مەزمۇنلىرىدا بولسۇن. ئەركىن ئاسىيا رادىيوسى خەۋىرىدە، ئامېرىكا فېدېراتسىيە تەكشۈرۈش ئىدارىسى خىتاينىڭ ئامېرىكىدىكى جاسۇسلۇق ھەرىكەتلىرىگە قارشى تەدبىرلىرىنى جىددىيلەشتۈرۈپ، خىتاي ئىستىخباراتىغا باغلىنىشلىق دەپ گۇمان قىلغان خىتاي تەتقىقاتچىلىرىغا قارىتا ۋىزا چەكلىمىسىنى كۈچەيتكەن. نيۇ يورك ۋاقتى گېزىتىنىڭ ئاشكارىلىشىچە، فېدېراتسىيە تەكشۈرۈش ئىدارىسى 2018-يىلى 30دەك خىتاي ئىجتىمائىي پەن پروفېسسورى، ئىلمىي تەتقىقات ئىنستىتۇتىنىڭ مەسئۇللىرى ۋە مۇتەخەسسىسلەرنىڭ ئامېرىكا ۋىزىسىنى بىكار قىلغان ياكى توڭلاتقان. ۋىزىسى بىكار قىلىنغان بۇ شەخسلەرنىڭ ئىچىدە خىتاي ئىجتىمائىي پەنلەر ئاكادېمىيىسى ئامېرىكا تەتقىقات ئىنستىتۇتىنىڭ دىرېكتورى ۋۇ بەييى، بېيجىڭ چۇڭياڭ مالىيە تەتقىقات ئىنستىتۇتىنىڭ باشلىقى ۋاڭ ۋېن، نەنجىڭ ئۇنىۋېرسىتېتى جەنۇبىي دېڭىز ئىنستىتۇتىنىڭ باشلىقى جۇ فېڭ قاتارلىق شەخسلەر بار ئىكەن. ئامېرىكا فېدېراتسىيە تەكشۈرۈش ئىدارىسى بۇ كىشىلەرنىڭ خىتاي ھەربىي تارماقلىرى، تاشقى ئىشلار مىنىستىرلىكى ياكى خىتاي بىخەتەرلىك ئورگانلىرى بىلەن ئالاقىسى بار دېگەن سەۋەب بىلەن ئۇلارنىڭ ۋىزىسىنى ئەتكەس قىلغان. ئامېرىكا فېدېراتسىيە تەكشۈرۈش ئىدارىسىنىڭ باشلىقى كىرىستوفېر رېي ئۆتكەن يىلى 2-ئايدا ئامېرىكا دۆلەت مەجلىسىدە گۇۋاھلىق بېرىپ، خىتاينىڭ ئامېرىكىدىكى تەتقىقاتچى ۋە ئوقۇغۇچىلىرىنى جاسۇسلۇققا سېلىۋاتقانلىقىنى، ئۇنىڭ پۈتكۈل ئامېرىكا جەمئىيىتى ئۈچۈن تەھدىتكە ئايلانغانلىقى، بۇنىڭغا پۈتۈن جەمئىيەتنىڭ بىردەك ئىنكاس قايتۇرۇشى كېرەك ئىكەنلىكىنى تەكىتلىگەن ئىدى. نيۇ يورك ۋاقىت گېزىتىنىڭ ئىلگىرى سۈرۈشىچە، ئامېرىكا يېقىنقى 40 يىل مابەينىدە خىتاي تەتقىقاتچىلىرىغا ئامېرىكا قىممەت ئۆلچىمىنى قوبۇل قىلىدۇ دېگەن ئۈمىد بىلەن ئىشىكىنى كەڭ ئېچىۋەتكەن بولسىمۇ، لېكىن ھازىر بۇ ئىككى دۆلەت ئىستراتېگىيەلىك رەقىبلەرگە ئايلانغان. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ بىر ئەمەلدارى نيۇ يورك ۋاقىت گېزىتىگە بەرگەن يازما بايانىدا، ئامېرىكا قانۇن تارماقلىرى خىتاي ئىستىخبارات ئورگانلىرىنىڭ زىيارەتچى خىتاي ئىلمىي خادىملىرىنى كۆپلەپ ئىشقا سېلىپ، ئامېرىكا پۇقرالىرىنىڭ ئىستىخبارات ئۇچۇرىنى يىغماقتا دەپ قارايدىغانلىقىنى بىلدۈرگەن. ۋاشىنگتون نيۇ يورك ۋاقىت گېزىتى 14-ئاپرېل خەۋىرىدە، خىتاي شەرقىي تۈركىستان رايونلىرىدا كەڭ كۆلەملىك قوللىنىپ كەلگەن ئادەم يۈزىنى پەرق ئېتىش يۇقىرى تېخنىكىسىنى خىتاي ئۆلكىلىرىدىمۇ قوللىنىشقا باشلىغان. مەقسىتى بولسا خىتاي خەتەرلىك دەپ قارالغان سەزگۈر كىشىلەرنى ھەر ۋاقىت، ھەر جايدا نازارەت قىلىپ، كونترول قىلىش ئىكەن. مۇتەخەسسىسلەرنىڭ بىلدۈرۈشىچە، بۇ بولسا سۈنئىي ئەقلىي ئىقتىدار بىلەن ئادەم يۈزىنى پەرق ئېتىش تېخنىكىسى ئارقىلىق ئىرقىي پەرق ئېتىش تۇنجى مەلۇم بولغان دېلو مىسالى ئىكەن. ھازىر بۇ خىل پەرق ئېتىش تېخنىكىسى خىتاينىڭ 16 ئۆلكىسىدىكى 24 ساقچىخانىسىدا 2018-يىلدىن باشلاپ قوللانغان بولۇپ، بىر ئاي ئىچىدىلا 500 مىڭ قېتىم تەكشۈرۈپ، مەزكۇر رايونلاردا ئۇيغۇر بار-يوقلۇقىنى، ئۇيغۇر بىلەن باشقا مىللەت ئوتتۇرىسىدىكى ئالاھىدىلىكنى پەرقلەندۈرىدىغان ئەقلىي ئىقتىدارلىق سۈرەتكە ئېلىش سىستېمىسى ئورۇنلاشتۇرۇلغان ئىكەن. يۇنسۇڭ پەن-تېخنىكا شىركىتى ئىشلەپچىقارغان ئادەم يۈزىنى پەرق ئېتىش ئۈسكۈنىلىرى سەزگۈر كىشىلەرنى پەرقلەندۈرۈپ ئايرىپ بېرىدىغان ئالاھىدىلىككە ئىگە ئىكەن. شۇنداقلا بىر ئۇيغۇر ئۆزى داۋاملىق ياشايدىغان مۇقىم تۇرالغۇ رايونىدا 20 كۈن ئىچىدە ئالتە ناتونۇش كىشى پەيدا بولسا، ئورنىتىلغان سىستېما ئۆزلۈكىدىن ساقچىلارغا سىگنال بېرىدىكەن. 2018-يىلى خىتاي جامائەت خەۋپسىزلىك مىنىستىرلىكى نەچچە مىليارد ئامېرىكا دوللىرى سەرپ قىلىپ، ئاسماندا تور قۇرۇلۇشى ۋە روشەن قۇرۇلۇشى دەپ ئاتالغان ئىككى چوڭ ئېلېكترونلۇق نازارەت قىلىش سىستېمىسىنى قۇرغان. خەۋەرلىرىمىزنى كۆرگىنىڭلارغا رەھمەت. كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. ئاللاھقا ئامانەت.